باش خواندەکاری دەلال و هێژا جارێک دێم دوانەیەکەن و دەبهەردۆرانێ وانەیە مەئیرۆ بناوێ ئۆرارتۆ و هێتیتن شخوا بەریوێنام سەر میتانی و کاسیتا ئەم ئاخڤین جێهێوانە کارێک بۆ کردبوون دیرۆکا دەرکەتناوانە ئانا ئەم دەرباسی مژارانێ دەبن ئۆرارتۆ و هێتیت دەستپێکی مێسەر ئۆرارتۆ بە ئاخڤن شخوا پشتیشکەناندنا باندۆرا نەیریە هێزێک نو بناوێ ئۆرارتۆ di salên nehsidê berî zayînê de derdkeve serqada dîrokê. Ewrarto hem wek welatê çiya û hem jî bi navê xwedayê xwe Xalidî dihatin naskirin. Yanî bi direnga Ewrarto dihatin naskirin. Wek me got hem bi navê welatê çiya û hem jî bi navê xwedayê xwe Xalidî dihatin naskirin. ئۆرارتۆ شخوا me got berdewamiya nayîriyayê têbîrawe dema got me got nayîrî bi dawî bûn kê şûna nayîriya girt me got ئۆرارتۆ şûra wana digire berdewamiya wanayî zimanê wa jî zimanê hûrî bi kar dianî. Di dema desthilatdariya nayîriya gotêk diçe di herêmê de begitiyên biçûk yên got ji hozên hûriya bûn begitiyên biçûk li wê derê bi rengekî serbixwe jiyan dikirin. Hem jî civakên got ji derve jî derbasî herêmê wana dibin bi hevdûrê jiyana wana berdewam dike bandora wana li hevdû tê kirin û bi hevdûrê bi navê ئۆرارتۆ tên diyar kirin. Yanî ne civakek tenê di nava wana de tê jiyan kirin hinek civakê de jî di nava ئۆرارتۆyan de jiyana xwe dimeşînin. Şixwe sînorê wana sînorê ئۆرارتۆ ji çemê Feratê dest pê dike heta Ermenistan û Toros û ciyayên Zagrosê berfireh tê diyar kirin. Dewleta ئۆرارتۆ di heyşsed û heftê û pêncê berî zayînê de tê ragihandin di riya Qiral Serdûr de tê avakirin paytexta wana jî Toşpa bû wana dema aneka bi navê wanê tê naskirin. Bi vî rengî hanê ئۆرارتۆ tê ser qada dîrokên jiyan textê dîrokê. Ev nexşe jî sînorê wêna ji me re diyar dike. Sînorê wêna bi vî rengî hanê yanî gola nêzîkî gola waneyê gola Ormiyayê ye di van dera de jiyan dike. Şixwe di vir de jî tê diyar kirin cê wêna Toşpa wek paytexta wêna jî tê diyar kirin. Qiral Serdûr ji bo got xwe ji êrişên aşûran biparêze keleh kelha wanê ava kir heta dema menî anaka jî kelha wanê hînakê heye keleha wanê ava dike li ser bircekî ji bircên vê kelehê ew bircaya jî ji xwe bi navê Serdûr tê naskirin li ser vê bircê vê kelehê bi nivîsa mîxî nivîsekê datîne di vir de çi diyar dike xwe wek qiralê ئۆرارتۆyê yê mezin didin asîn û hem jî bernameya xwe ya ramyarî diyar dike. Bernameya wînayê ramyarî bi çi rengî bû bi rengê got ew ticarî desthilatdariya aşûran li ser welatê xwe napejirînin. Kevirê vê keleha got ava kirbû a got me got ser bircê wêna ev nivîsa hanê jî danî bû kevirê wêna ji avan ercîşeyan erdîşê tîne giraniya van kevira yanî ji deverên gelekî dûr tîne heta got digihîne got wê keleha wanê ava dike giraniya van kevira jî digihe ji sî heta çil tonî heye. Ji xwe her wiha bêtir keleh hatin avakirin di hundirê şaristaniya wana de û hem jî gelek bajar jî avakirin gelê ئۆرارتۆ. Ji xwe di erdnîgariya Mezopotamiya jorîn de jî riyê bazirganiyê vekirin ew riyê hanî heta wek dema menî anaka jî tên bikar anîn hem jî di riyên got dikihêjin serê çiya ew riyê hanê jî ئۆرارتۆyan çêkirin. Ji xwe evana wek berhemê got wana çêkiribûn hem jî bi coyên avê gelekî yanî balkêş bûn
و لسر وینا دسکینین جوی گو دناوا باجر دش بو آوی چه دکرن ده دزگه خود و آوانی خود جی گلکی زانه بون جبر وینا جی خاکا خواه گلکی یعنی لپیش خستن و بال کشاندن لسر وی خاکا هانی شخوشار اورارتو وک مگوید شهرستانیه که گو لسر بنگاه چاند و برخوادانی خاطب و آوا کرن مگو برخوادان دیجی آشورا کرن وک یکی تیکه یان هفگرتنه که جی دنقاباوان بگتیین بچوچک دیجی هاتن چه کرن بویرنگی هانی شهرستانیه کی گو بنگاه وینا چاند بو و برخوادان بو هاتبو مشاندن جه آلی چاندنی پیشسازی چکرنا آمورین شهر چکرنا زیو و زیر آواهی سازی چاندنی لاوروانی گلکی اورارتو پیشکتی بو شخوا دوی داری ده نوا اورارتو یانده دی گلی بنگهین گود هندری وینا ده جیان ده کرن هبون گلی ارمن بون و گلی کرد نوا بی شهرستانی هانی ده بون دفر دی گلی ارمن به چه مجول دبون گلی ارمن به پیشسازی و به بازرگانی و به چیکرنا زیب و زیر مجول دبون بیرجی گلی کرد لکیلک آوانا به چاندنیه و لاوروانیه آوانا جی مجول دبون یعنی وقت هر دو گلا هفدو تمام دکر هر هنکا تشتن به هفدور ددان مشاندن خوا اورارتو سالا شصد و ششی بری زاینی ده جاری دستلداریا مدافتی رخاندن ولو بشامني اول بناوي اورارتو بداوي دي بجارك دخالي سركه امي وگرينن بشتش كان عندنا باندورا نيريان لفي دري هيزك نو دردكه سر قادا ديروكي د سال نصد بري زايني دي بناوي اورارتو اورارتو شخوا زماني وانا زماني هوريا بو و بردواميا نايريا بون پشتی گو نایری تیک دیچن شخوا اف بگیتیین بچوچکی گو دردکهون او بگیتی برنگه کی سر بخواه جیان دکرن وک یکیتی یکی دورتاوا ورتا جواکین گو دهاتن هرمی واناجی چه دبن و بنا به اورارتو تی دیار کرن ارنگاری آویناجی مگو جمع فراته حتی ارمنستان و تورس و زغروسی بردوام دکه دما قرال سردور ده دستلداریا یانجی ولاتی وانا تی راگهاندن پایتخت وانا توش بابو بنابی وانی دما آنا کده و قرال سردور دستلداریا آشوران ند پجران و کله آوا دکرن جبو گو خواه جوانا بپارزی کله حری نفدار گدوی دمیتاتی آوا کرن کله وانیه و شخوا او وقالي ارمن بهفدور وقت نوا شهرستانيه دجيه خد قرتن ان حر هنا كجوانا بتشتكي مجول دبون ارمن بپیش سازی و بازرگانيه و چکرنازی وزیر و کردجی به لاوروانیه و چاندنیه به مجول دبون د سال 66 بری زاینه ده لسر دست مدان تی رخاندن ولو بشایب داوید بهم در باسی بشه ددوا دبن بشه هیتیتان شخوا هیتیت گلک جرام قالا وانا دکنم دبی مثلا سر سینور هیتیتیل آلیه باشور هنه انجیل آلیه باکور روز آوا عفوا هنه اوانا میانا وانا دیار بکن هیتیتی اوانا جی شهرستانیه که گود آسیا بچوک در کتبو وک انجاما کلونیین سومرا يعني دمي سومرا دي اف كولونيا هاني نبا هيكيتا هاتبو آوا كرن وك انجام وينا دصال حزار ونصد وحيا حزار ودصدي بري زايني در تكذي سر قادا ديروكي در هلداريا هرمي بگشتي دخبن دستي خوده و پایتختا وينا بنابي هاتو شاش بو وك موديلا بريفبريا سومرا امش خسر شهرستانية سومرا بري انا مآخذين مريف موديلا ريفبريا وناجي مجوار بري انا ديار كربو نساوي موديلا هاني وناجي ريفبريا خو ددان مشاندن سالين 1595 بري زايني ده بابل داگر کردکن بابل دخن بن دسته خوده
پشتی وینا د سال 1243 بری زاینی دجی پیاما قاچه به مصریاره مردکن جارا پیشی گو وک کنفدراسیونه کی ایلا دناوا وینا ده چه دبی دست که وک کنفدراسیون دست دکن و پشتی وینا جی ده بگوهرتن دبی چه دبی برنگه کی کولداری بهتر یعنی دست که ما گوش بگیتیم تو چه خاطن چه کرن پشتی وینا دبی وک کولداری وینا برفره دبی شخوا کدی کوینای مزن دشارستانیا اناتولیایی جی دهبو دناوا خود چت حواندن هنک اتنیکین ده دناوا گلی خود دحواندن اتنیک بمعنى قوميات ده دناوا خود دحواندن او قوميات منا خالدي وهوريجي دناوا خود دحواندن هيتي جبوغو بخوا جي يعني كان زي هندري خوا بپاريزن وان برهمي هندري خوا بپاريزن تم دناوا شر و پفچونا دبو به بابلیاره به مصریاره به کنفدراسیونا میتانیاره و به هلن و یونان آرجی تم دناوا شر و پفچونی دبو اف کومن هانیجی وک آلیکار بون بواناره به تایبت کومن ارمنا گو به حسن و صفر به مجول دبون و آلیکاری گلکی مزن به شهرستانیا هانی رجی دکرن شخوا داویا ویناده امیستر هنک تایبت مدین این گرنگ این هیتیتان امی بهبدور وانا بخوینن تایبتین گرنگین هیتیتان تایبتیا یکم جعالی بریوبری و پشتی قرال چی دهات يعني دما جو دريفه برياوانا ده هم قرال نحاضر با قرال چي يعني هفجينا وينا پشتي وينا دهات دنوا ريفه بريه ده تايبتيا وانا ددوا خودي ارتشك بهز بو ارتشا وانا گلكي مزن بو ارتشا وانا جسوار و بيا حردوا بكار دهات بيك دهات و هر وهاجي يكنين جو قرال د پاراستنجي هابو تیر و کاوان و رم و شور و مرتال افجی وقت چکی وانای گو بکارتانین دناوا ارتشه ده. آسیسیا اولاوان پر خدایی بو جبر به یکی جوان را دگوتن ولات هزار خدا. مگو گلک انتیکین گودناوا خده اتنیکین گودناوا خده گرتبون او قومیت گودناوا خود گرتبون هر یکی اولاوینا برنگ کی بود ناوا وانا ده اولیم پر خدا دهاتن مشاندن. ده جورين نویسی جی بکارتانی نویسا میخی جی و هم جی نویسا هیروگلوفی او هر دو جورين نویسا جی بکارتانین و دبکار آنینا هیبران ده دبکارانینا هیبرا ده جی پر پیشکتی بو گلک تشت جزیف و زیر چیکر بون ولو وانیا ما بداوی دبه امی آنا پرسین رخاندنی چاره سر بکن ناوی اورارتویان جکو هاتیه ناوی ولاتی چیا یان جی به ناوی خدای خونی خالدی دهات ناس کرن یعنی اف هر دو واته جی ناوی اورارتو را بو اورارتو چاوا آوا بویه و سینور خواه جی چه قاسی برفره کریه اورارتو جه بگیتیم بچوک ایگو لهرمی بسر بخواه جیان دکرن آوا بویه و ریوبری خواه جهرمی بچوک ین جواکین گود منطقه ده هبون هاتی آوا کرن و سینوری ویناجی جچمی فراتی حتا ارمنستان و توروس و زغروسی دریج دبه پرسا چارا ناوی پایتختا هتیتان چبو و بریوبری خواه وکه کیجان شهرستانی بریو دبرن. ناوی پایتخت وانا هاتوشاش بو و ریوبری وانا وک مدل ریوبری سومرا ریوبری خواه بریو دبرن. هیتی تنهیزا خواه جکوی دگرتن جه دولمندین خواه ین کانزا هیزا خواه جوی دری دگرتن. پرسا ششا هیتی تن خواه دسپارتن کیجان اولین پرخودا جبر گودنا واینا دمگو گرک اتنیک هبون هر یک به رنگی کی خواه ددان مشاندن یعنی اولی وانا گلک رنگی اولاد نوانا تا بو جبر وینا اولین پرخودا بو
چار تایبەتیên hêdîtan binivîsîne. Xwe me goj aliyê rêveberiya wê nav rêveberiyê piştî qiralçî dihat. Him ola wana ola pir xwe dabû. Di cûreyên nivîsê bi kar danîn nivîsa hîroglîfî û nivîsa mêxî û di bîrkarî di bikaranînê heyberê wek zîv û zêr de jî gelekî pêşketî bû. Wilo waneya mebdawî dibe heta waneyeke de hûn bimînin xêr û xweşiyê de.